چینی سوجی لے کے آویں، چینی سوجی لے کے آویں، اڄ حلوہ پکاویں، چینی سوجی لے کے آویں، اڄ حلوہ پکاویں، چن نہ گھبراویں، وچ لاچیاں توں پاویں۔ چن نہ گھبراویں، وچ لاچیاں توں پاویں، چن نہ گھبراویں، وچ لاچیاں توں پاویں، کھاسوں حلوہ تے تھیسوں ہوشیار تے حلوہ، حلوہ، تے حلوہ رہوے، تے حلوہ ملدا رہوے۔ توں پتیلا پہلے چاویں۔ پکانے کا طریقہ۔ توں پتیلا پہلے چاویں، ول اڳ چا جلاویں، توں پتیلا پہلے چاویں، ول اڳ چا جلاویں، وچ چمچہ توں پاویں، ٻیٹھا اوکوں توں ہلاویں۔ وچ چمچہ توں پاویں، ٻیٹھا اوکوں توں ہلاویں، وچ چمچہ توں پاویں، ٻیٹھا اوکوں توں ہلاویں، تھی ویسی حلوہ تیار تے حلوہ، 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 حلوہ ملدا رہوے۔ جعفر خان توں جاویں، جعفر خان توں جاویں، نالے کاسے لے کے آویں، جعفر خان توں جاویں، نالے کاسے لے کے آویں، دسترخوان وچھاویں، ساکوں جلدی بلاویں۔ دسترخوان وچھاویں، ساکوں جلدی بلاویں، دسترخوان وچھاویں، ساکوں جلدی بلاویں، ساݙا اتر ویسی بخار تے حلوہ، حلوہ، حلوہ ملدا رہوے، تے حلوہ ملدا رہوے۔ جو وی حلوہ ہے کھاندا۔ جو وی حلوہ ہے کھاندا، جان اپݨی بݨاندا، جو وی حلوہ ہے کھاندا، جان اپݨی بݨاندا، جو وی حلوہ ہے کھاندا، جان اپݨی بݨاندا، دند ہوندے مضبوط تے جسم پھل جاندا۔ دند ہوندے مضبوط تے جسم پھل جاندا، دند ہوندے مضبوط تے جسم پھل جاندا، ہوندا حلوہ ہے بڑا مزیدار تے حلوہ، حلوہ، حلوہ ملدا رہوے، تے حلوہ ملدا رہوے۔ یارو حلوہ کھواؤ۔ استاد عزیز۔ یارو حلوہ کھواؤ، ساݙا دل نہ دکھاؤ۔ یارو حلوہ کھواؤ، یارو حلوہ کھواؤ، ساݙا دل نہ دکھاؤ۔ گھر جنت وچ جاݨا ہے تاں ٹکٹاں کٹاؤ۔ گھر جنت وچ جاݨا ہے تاں ٹکٹاں کٹاؤ، گھر جنت وچ جاݨا ہے تاں ٹکٹاں کٹاؤ، نہ تاں کھڑے رہسو ایویں تساں ٻاہر تے حلوہ، حلوہ، حلوہ ملدا رہوے، تے حلوہ ملدا رہوے۔ ساکوں حلوے نال ہے پیار، تاہوں لکھے حیدری چند اشعار تے حلوہ، تے حلوہ، تے حلوہ۔